جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ناظرین، جیویں کہ ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اتوار آلی ݙیہاڑ اساں پروگرام گھن کے حاضر تھیندے ہیں ٻٹ کڑاک، اور ٻٹ کڑاک دے نال سارے سرائیکی وسیب دے خوبصورت پیارے پیارے نام ساݙے نال موجود ہوندے ہن، اور ساݙے نال سرائیکی وسیب دے گلوکار وی موجود ہوندے ہن۔ سرائیکی وسیب دے مختلف شہراں توں آئے ہوئے ساݙے نال دوست موجود ہوندے ہن۔ اور ناظرین، تھوڑے جیہے اڄ لیٹ تھی ڳئے سے، کیونکہ کجھ فنی خرابی دی وجہ کر کے ساݙا تے تہاݙا جیڑھا رابطہ ہے، اے تھوڑا جیہا دیر نال تھیندا پئے۔ سب توں پہلے تے میں اوندے واسطے معذرت خواہ اور معاف کریسو، کیونکہ تساں بڑی ساری محبتاں کریندے وے، پیار کریندے وے، اور اساں وی تہاݙی محبت دے ایویں طلبگار ہوندے ہیں۔ اٹھ ݙیہاڑے بڑے ترسدے رہنے ہیں، مونجھے رہنے ہیں، ایویں سکدے رہنے ہیں کہ تہاݙے نال کیڑھا ویلا ہووے تے تہاݙے نال ملاقات تھیوے۔ تے ناظرین، پروگرام دا باقاعدہ آغاز کریندے سے کہ شکر ہے اس خدا دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جنہیں تہاکوں اور میکوں زندگی عطا کیتی۔ اور میں شکر گزار ہاں مالک دو جہان دا، جنہیں تہاکوں اور میکوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا عطا فرمایا۔ اور میں شکر گزار ہاں اس مالک دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں۔ اور میں شکر گزار ہاں اس مالک کریم دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی چ رہݨ والیاں۔ اور میں شکر گزار ہاں اس مالک دا، جیڑھا رزق ݙیندا ہے شیش محل دے وچ رہݨ والیاں۔ ناظرین، پروگرام ٻٹ کڑاک تہاݙا تے ساݙا ساتھ رہسی 11 وڄے تک، اور 11 وڄے تک تساں ساݙے نال نال رہسو۔ تساں وسیب وچ ٻیٹھے وے، وسیب توں ٻاہر ٻیٹھے وے، جتھوں وی ساݙا پروگرام ݙیہدے پئے وے، اڄ ساݙے نال جیڑھے مہمان ہن، بڑے خاص خاص مہمان ہن۔ میݙی کوشش ہوندی ہے کہ ہر پروگرام دے تہاکوں نویں توں نویں لوگاں دے نال تہاݙی ملاقات کرواواں، نویں توں نویں چہرے تہاکوں ملواواں، نویں توں نویں لوگ تہاکوں ملواواں۔ اور اڄ جیڑھیاں ہستیاں ساݙے نال موجود ہن، انہاں کولوں اساں بعد وچ پچھسوں، پہلے اساں تہاݙے کول پچھ گھنوں۔ ساݙے نال تساں پروگرام وچ جڑے رہسو، اور میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اڄ پروگرام دے آغاز دے وچ میں اپݨے تمام سرائیکی قوم دے نال مخاطب ہاں، اپݨے وسیب زادیاں دے نال مخاطب ہاں، ہک ڳالھ کریساں کہ اگر جھوک ٹی وی تہاݙے معیار تے پورا اتردا پئے، جھوک ٹی وی جیڑھے پروگرام کریندا پئے تہاکوں پسند آندے ہن، تساں ہمیشہ محبت بخشی، تہاݙی محبت دی وجہ کر کے اڄ جھوک ٹی وی دیاں تمام ایپلیکیشناں مونیٹائز ہن، تمام ایپلیکیشناں ایں ٹائم، مطلب، اوں پلیٹ فارم تے کھڑی ہن کہ جیندے واسطے لوگ ترسدے ہن۔ اور میں اپݨے تمام سرائیکی قوم دے جتنے وی دوست ہن جیڑھے جھوک ٹی وی دے نال جڑے ہوئے، جیڑھے سرائیکی دھرتی نال پیار کریندے ہن، سرائیکی ماں ٻولی نال پیار کریندے ہن، میں تمام دوستاں دا تھورائت ہاں۔ لیکن اڄ دے پروگرام وچ جیڑھی میں تہاݙے نال ہک ڳالھ کرݨا چاہنا، او اے ہے کہ ساݙے پروگرام کوں تساں کتھوں ݙیہدے پئے وے، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، تہاکوں پروگرام کیسا لڳدا ہے؟ اڄ دے پروگرام وچ تساں ساکوں کمنٹس کر کے اے وی ݙسیسو کہ جھوک ٹی وی پچھلے 2 سالاں توں جیڑھا کردار سرائیکی قوم واسطے، سرائیکی خطے واسطے، سرائیکی خطے دی نمائندگی واسطے کریندا پئے، تہاکوں کیسا لڳدا ہے؟ اور ایں پروگرام وچ تساں وی ساݙے نال شامل تھی سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 495 582۔ 0300، کاغذ تے پینسل چا گھنو، میں ہک دفعہ ول ݙسیندا ونڄاں، 0300 49555 82 ساݙے رابطے the number ہے۔ ساکوں کال کریسو، ساݙے مہماناں نال ڳالھ کریسو، اور ایویں جیڑھا سلسلہ شروع رہسی۔ اڄ خیر ہے، اڄ ݙورا نہیں آیا، اڄ کلھی ٹری ودی، خیر تے ہے؟ بھیجے سے، کنی پکاندی ہم سبزی کھاݨ۔ اچھا۔ وصل گھنݨ ڳئے تے وصل گھن کے نہیں آیا، مطلب مویا لڳدا کہ کھڑو ڳیا تریمتاں دے بس نال۔ ول تیرا تے اللہ خیر کرے، توں ہݨ ویلھی ہیں۔ ہاں، میں ویلھی ہاں۔ کیونکہ او تے ایسا بندہ ہے، او تے اللہ معافی کرے۔ ایݙے اچھا، کالر کون ہے؟ ݙیہدے ہیں جی ساݙا پہلا پہلا کالر کون ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کون اور کتھوں؟ پروگرام ٻٹ کڑاک جھوک ٹی وی۔ کون ٻولیندے پئے وے؟ کتھوں ٻولیندے پئے وے؟ میں شہناز پروین ٻولیندی پئی ہاں ملتان توں۔ اچھا جی۔ تے تہاݙا پروگرام بہت اچھا ہے۔ اچھا جی۔ سارے جیڑھے مہمان آئے ٻیٹھے ہن، ماشاءاللہ، بہت اچھے ہن۔ کیا بات ہے۔ بس اے تہاݙیاں محبتاں ہن، تہاݙا پیار ہے کہ جیڑھا تساں جھوک ٹی وی کوں عزتاں بخشیندے وے۔ اور اڄ دا پروگرام تھوڑا جیہا لیٹ تھی ڳیا ہے، اوندے واسطے اساں معذرت خواہ سے۔ اور یقیناً کیونکہ انتظار رہندا ہے۔ ملتان کیڑھے علاقے توں ڳالھ کریندے پئے وے؟ بالکل، اے پروگرام بہت اچھا لڳدا ہے۔ اچھا جی، کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ جی جی، بالکل بالکل، جتنے سارے ٻیٹھے ہن فنکار اچھے ہن، اور انہاں دی اے میں کرݨا چاہنی ہاں کہ اے اکثر سارے پروگرام وچ آندن، گفتگو کریندن، انہاں دی بڑی داد ݙیوݨی پوندی ہے۔ لیکن مینوں اے اچھا لڳا ہے کہ اے ہر پروگرام وچ آندن، ہر پروگرام وچ آندن، بٹ فراق دا کوئی ایسا لفظ سݨاون پر جیڑھا بالکل اپݨے کناں چ گونج کر رہوے۔ اڄ والی جیڑھی بٹ کڑاک ہے، انشاءاللہ تعالیٰ تساں اڳلے 6 مہینے تک ہسدے رہسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، ساݙا ملتان توں کالر ہن اور بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن کہ مہماناں نال پیار کریندے ہن، اے جھوک نال محبتاں کریندے ہن۔ اڄ توں ول، کیونکہ او تاں مویا کنے لڳدا ہے کہیں چنڳی چھوہر ݙے گھدی ہوسی تے پھڑک پیا ہوسی اتھائیں۔ بس جی، میری تاں زندگی کھا ڳئے تے برباد کر ڳئے ٻڈھا میکوں تاں۔ ہاں، کیا بݨسی، زندگی ڳئی۔ بھائی جان، جناب ہوراں دا کیا تعارف ہے سائیں؟ سائیکل دے ہینڈل طرح تہاݙیاں مچھاں ہن۔ سائیں، میں مظفر گڑھ توں آیا۔ یار، میرے یار نال زیادہ تیز ڳالھ نہیں کرݨی۔ جناب دی کیا تعریف ہے، تساں چیئرمین ہی وے۔ یار، ݙس، ݙس۔ یار، توں تاں چپ کر یار۔ یار، رانا فرید میرا ناں ہے۔ جی؟ رانا فرید۔ تہاݙا ناں رانا فرید ہے؟ جی، جی۔ سر، غلطی ہو ڳئی، راݨیاں کول تاں خدا بچاوے۔ ہتھ نہ جوڑ، پیسے جوڑ۔ جی؟ ہتھ نہ جوڑ، پیسے جوڑ۔ پنݨ والے راݨے وے؟ زیادہ تمیز نال ڳالھ کرݨی میرے نال۔ اچھا، زیادہ تمیز نال ڳالھ۔ یار، ساکوں ڈرامے اچ کم ݙیو۔ جی۔ تہاݙی تعریف سݨ کے آیا ہے۔ او مرے تیری ڳالھ دی۔ اچھا، بھائی جان، تساں ݙسو، یار، میرے نال ڳالھ کیا مقام ہے؟ یار، ݙسو، مسئلہ کیا ہے؟ پیسیاں the tension نہیں لینی۔ پیسے the tension نہیں لینی۔ بڑے ساݙے کولوں۔ اچھا۔ سمجھ نہیں ڳالھ۔ جناب دی تعریف، سائیں، ہک منٹ ذرا بریکاں تے پیر رکھو۔ کیا تہاݙا ایویں لڳدا ہے جیویں لڳدا ہے مفت دی جت لائی ہوئے سر دے اتے؟ بھائی جان، جناب دی تعریف پوری، تساں کیا ہی وے، نمبردار ہی وے، چوہدری وے، چیئرمین ہی وے، ایویں جو منہ چا تے بھڄدے وے، ساݙا لائیو پروگرام چلدا پیا بٹ کڑاک۔ بھائی جان، لائیو پروگرام دی خاطر تے اسی آئے ہوئے ہیں۔ اچھا۔ جی، جی۔ یعنی تساں جھوک دے لور ہی وے؟ جھوک دے لور ہیں، جھوک دے چاہݨ والے ہیں۔ اچھا جی۔ تے تہاݙے چاہݨ والے ہیں تے اور او ݙورا، اصل سانوں کم ہے ݙورے نال۔ ݙورے نال؟ جی ہاں۔ او جیڑھا ساݙے بٹ کڑاک پروگرام وچ آندا ہے۔ جی ہاں، بالکل۔ جی ہاں، جی ہاں۔ سانوں اے فلماں بݨاوݨ توں تاں چپ کر بھائی۔ یار، توں تاں چپ کر یار، ہک منٹ یار۔ جتھے ݙو معزز بندے یار، سمجھیندا پیا ہوں۔ اچھا، سمجھا، سمجھا۔ اپݨی ماں کوں نہیں سمجھا سڳدا۔ توں مینوں ڈرامے کم ݙے ݙے۔ اوئے مرے تیرے گیر تے اڳے پھسدے، چپ کر تے ٻہہ، جے ݙو وݙے ڳالھ کریندے پئے ہن، ٻال چپ کر تے ٻہندے۔ یار، میں تیرا ڈرامہ چل پوسی۔ میں تے اس وقت نوں پچھتا رہیا جس وقت تیرے نال میں یاری لا بیٹھا سی۔ اے تہاݙا یار ہے رانا صاحب؟ ہاں جی، یار۔ اچھا، تساں واقعی راݨے ہی وے؟ یار، کجھ شک ہے؟ مینوں تھوڑا جیہا شک پیا بیٹھے۔ مثلاً؟ مثلاً تہاݙے وال۔ نہیں، نہیں، او اصل کہ نا۔ نہیں، نہیں، شک، بھائی جان، بھائی جان، میں تہاݙی تعریف کریندا پیا، یعنی تہاݙے وال ایویں جیویں شاہ رخ خان دے ہن۔ اوئے، یار، کدے غرور نہیں کیتا یار۔ ہیں؟ کدے غرور نہیں کیتا۔ تہاݙیاں مچھاں ایویں جیویں قائد اعظم دے دور دا سائیکل ہووے۔ یار بھائی جان، اسی تہاݙے کول مہمان آئے ہوئے۔ سر، اساں تہاݙی عزت کریندے پئے ہیں۔ اساں تہاݙے کول مہمان آئے ہوئے۔ اساں تہاݙی عزت کریندے پئے ہیں۔ اچھا، اچھا۔ جناب ہوری کپڑے اس طریقے دے پا کے بیٹھے ہن جیویں او فقیر میراثی دے ٻال نہیں ودے ہوندے۔ مطلب، میں تہاݙی تعریف کریندا پیاں۔ گھر آئے مہمان دی اس طرح عزت کردے؟ بھائی جان، میں تہاݙی تعریف کریندا پیاں، میں جناب دی تعریف ݙسیندا پیاں۔ اے جیڑھا تساں نال لئی ودے وے، جی، جی، جی۔ ایہو جیہا بندہ پتہ کیا ودا کریندا ہوندا ہے؟ پنج ست ٻکریاں لے تے نا، اڳلے نوں بھاویں قصائی پئے ونڄن۔ تساں ٻچڑے ہو؟ جی۔ تہاݙے نال میں ڳالھ کرنا پیا، تساں ٻچڑے ہو؟ کیا آکھی؟ تساں ٻچڑے ہو؟ اوئے، کیا مردا بیٹھے؟ یار۔ میں، توں ݙورا تھی ڳئے۔ ݙورا نہیں ہاں، میں تو کوئی سمجھ نہیں آندی پئی، پتہ نہیں بندے بیٹھا کڈھے نا کیا۔ بھائی جان، بھائی جان۔ اچھا، تساں ݙوہیں مظفر گڑھ توں آئے وے؟ اساں مظفر گڑھ توں آئے ہیں، سانوں فلماں بݨاوݨ دا شوق ہے۔ تہانوں فلماں بݨاوݨ دا شوق ہے؟ جی ہاں، اور فلماں تے کم کرݨ دا وی شوق ہے۔ فلم والے اندر مرو بھائی جان، اے تے جھوک ٹی وی دا دفتر ہے۔ نا، سانوں ہک نمبر ملا ہے، اساں پروگرام ہر اتوار دے اتوار تہاݙا پروگرام ݙیکھدے اساں۔ ایہو بٹ کڑاک۔ بٹ کڑاک پروگرام ݙیکھدے۔ جی ہاں، جی ہاں۔ بٹ کڑاک تہاݙا سانوں اچھی لڳدی ہے۔ اساں اس واسطے نمبر لتا ہے، تہانوں کال کیتی ہے، اساں ݙورے دی خاطر آئے ہیں، اساں ہک فلم بݨاوݨا چاہنے ہیں۔ اچھا، رانا صاحب، ہک ڳالھ ہی وے، تساں ہیوے خوش نصیب۔ پچھو کیوں؟ کیویں؟ تساں ہݨے ہݨے پھڑکے وے، اڄ اتوار ہے، پروگرام بٹ کڑاک لوک ݙیہدے پئے ہن، اس ٹائم تہانوں پوری دنیا تے ݙٹھا ویندا پیا ہے۔ یار، اے تہاݙی نوازش ہے سائیں۔ جی، نوازش میرا نام نہیں جی، میرا نام رضوان حسین ہے۔ اچھا، رضوان، اچھا۔ جی ہاں۔ اے میں نے ہک دوست ہے تے نال میرا اپݨا گلوکار وی نال لے کے آیا میں۔ اے لالے دی کیا تعریف ہے سائیں؟ سائیں، اے ٻہوں اچھا گلوکار ہے۔ اے تاں ہݨے ہی ہݨے ایویں لڳدا ہے جیویں ساریاں بھیݙاں ڈھک تے آیا ہووے۔ ڳالھ تمیز نال کرنی ہے۔ یار، میں تمیز نال ڳالھ کریندا بیٹا، سارے میرے نال توں بڑا بدتمیزی کر لے، میرے گلوکار نال۔ اچھا۔ اور تے میرے بھرا نال، یار نال ڳالھ غلط۔ اوندی 5 مربع تو زمین ہے۔ اور تینوں بھیݙاں نہ لڳدے۔ بس کر، چپ کر، چپ کر۔ 5 مربع۔ چپ۔ اچھا لالا جی، ڳالھ ہے۔ بولا ہی نہیں۔ ہک منٹ، ہک منٹ، میڈم جی، ہک منٹ، میں آپ ادھر، میں آپ نبڑ لینا۔ میڈم جی، زیادہ اچی ڳالھ نہیں کرنی۔ اچھا، ڳالھ سݨو بھائی جان۔ میرا بہت پیارا یار ہے۔ اچھا، تہاݙے یار دی تعریف کریندا پیاں، ایہو جیہے بندے نوں اگر بندہ بھیجے چا نا وی وہاڑی چوک توں اس مائی نوں بس تے چڑھا آ۔ جی، جی۔ تے اے صرف ݙسیندا رہ۔ اے لاہور دی بس ہے، بس اس ٹائم تک جیڑھی ہے نا، او خانیوال کراس کر ویسی۔ ویسے ایہو جیہے بندے تے فائدہ بڑا ہے۔ بھائی جان، گھر والے کراں تہانوں سودا لوݨ واسطے گھلیندے نے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اچھا بھائی جان، جیڑھا تہاݙا دوست ہے، خیر نال تساں کوئی، تہاݙا مینوں لڳدا ہے کہ پہلے ہی کوئی سائیکل گراؤنڈ رہی ہے، تساں سیٹ بڑا چنڳا بݨائی ودے وے۔ ایویں منہ لالے ہوراں دا جیویں گھنگلو پیا ہووے۔ یار، میں پہلے ڳالھ کیتی۔ یار، تساں ساݙے مہمان ہی وے، میں تہاݙی تے مہمان دی عزت نہیں، ایویں کردی نہیں۔ بھائی جان، تساں اے ویکھو نا، تساں چینل تے بیٹھے وے، پوری دنیا تہانوں ݙیہدی پئی ہے۔ اچھا بھائی جان، تساں اڄ تک اے سݨیا ہوسی کہ فلم وچ، ڈرامے وچ کم کرݨ توں پہلے ہک آڈیشن ہوندا ہے، انٹرویو ہوندا ہے۔ ہاں، ہاں۔ جی ہاں، جی ہاں۔ او یار، توں تاں چپ کر بھائی، جی ہاں، جی ہاں تے اڄ ݙورے کولوں جان چھٹی ہے، اللہ کرے پھڑکا رہے۔ اچھا، ویسے ہک ڳالھ ہی وے، بھائی جان، ݙورا اڄ مینوں لڳدا ہے بندہ بڑا شرارتی ہے۔ کہیں لے توں کہیں احتجاج چ مار کھا تے آندا ہے، کہیں لے کپڑے پڑا تے آندا ہے۔ اے ہݨ پچھلے ݙینھ دی ڳالھ ہے، چائنا ڳیا ہے کناں دا علاج کراوݨ۔ اے چائنیز رن مار آیا اتھوں۔ جی ہاں، جی ہاں۔ آہو، جی ہاں، جی ہاں۔ یار، پھر تاں لازمی فلم بݨاوݨی سی۔ ہیں؟ پھر تاں ڈرامہ لازمی بݨاوݨا سی۔ اچھا، ہݨ تساں ڈرامہ بݨاوݨا ہے۔ جی ہاں۔ بھائی جان، اے ہے جھوک ٹی وی دا دفتر۔ جی، جی۔ ساݙا ڈرامے شرامے نال کوئی دور دور تک واسطہ کوئی نہیں۔ یار، تساں سانوں ہک رستہ تاں ݙے سڳدے ہو نا۔ بھائی جان، ساݙا کنجراں نال واسطہ ہی کوئی نہیں۔ اچھا شاہ جی۔ اڳلی ڳالھ کرو۔ ڈرامہ نہیں، کوئی ڳالھ کرو، کوئی او ڳالھ کرو جیڑھی کرݨ والی ہے۔ ڈرامے دا اتھاں کوئی واسطہ کوئی نہیں۔ یار، سانوں تاں شوق ہے نا۔ تساں اپݨے پروگرام اچھا، تساں ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ تساں چلو، تہانوں اساں تہاݙے نال کوئی فیور تھوڑی جئی کر ہی ݙیوں۔ مثال ہے، تساں چوکھا پیسہ لا سڳدے وے۔ پیسے تے ٹینشن بالکل لوݨی نہیں نا۔ پیسیاں the tension نہیں لوݨی؟ بالکل نہیں لینی ٹینشن۔ اچھا، اے جیڑھے گلوکار صاحب بیٹھے ہن جناب۔ ایسا جیڑھا اپݨا السلام علیکم بھائی جان۔ وعلیکم۔ بھائی جان، اساں تہاکوں جھوک ٹی وی دے پروگرام بٹ کڑاک وچ welcome آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ مہربانی سائیں۔ کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ اچھا جناب، انہاں دی تعریف کیا ہے سائیں؟ کیا ناں ہے سائیں اڄ کل؟ میرا ناں سائیں مختیار حسین ہے۔ تہاݙا ناں مختیار حسین ہے؟ جی، جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تہاݙا ناں سبحان اللہ بہت پیارا ناں ہے، میں کجھ آکھ ہی نہیں سڳدا، ناں تہاݙا ہے مختیار حسین۔ لالا، بیسیکل ویسے کیا کاروبار ہے اپݨا؟ میں ایسے ٻکریاں چرینداں۔ ہاں، ہاں۔ تے او ݙیہدے ہیں تے کہ تہاݙے بڑا اچھا لڳدے۔ اچھا۔ یار، میں تے چپ کر یار۔ بھائی جان، سچ جیڑھا بندہ ٻولیندا ٻیٹھے، اوکوں ٻولݨ ݙیو۔ تہاݙا بھانڈا رانا صاحب پاٹدا پئے۔ اچھا جناب، جناب۔ 5 مربع زمین ہے۔ مذاق یار۔ اے مذاق کریندا میرے اتے۔ مذاق کریندا۔ مذاق کرݨ دی عادت ہے۔ اچھا، اے بھائی ہوراں دی۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ جی ہاں، جی، اچھا۔ بیسیکلی زمیندار ہے۔ بیسیکلی زمیندار ہے۔ زمیندار ہے۔ یعنی پچھوں زمیندار ہے۔ پچھوں، ہاں۔ مظفر گڑھ پرلے پاسے زمیندار ہے۔ جی ہاں۔ 8-10 مربے ہن۔ اچھا۔ او توں سݨیا ہوسی نا، اچاراں دا مربہ، کنواں دا مربہ، سیباں دا مربہ۔ ہاں، یار، او نہیں سمجھنا۔ نہیں، اے جیڑھے مربے نا، اے مربے بھائی جان جیڑھے مظفر گڑھ والے پاسے خالص ملدے ہن۔ اچار دا مربہ لے لو، مطلب سیباں دا مربہ لے لو۔ ہریڑاں دا ہو ڳیا۔ ہریڑاں دا مربہ، تہاݙے پاسے بڑے اصل، او سمجھنا ادھا کلو پکڑی آؤ۔ او نہیں سمجھنا۔ اچھا۔ زمیناں، زمیناں۔ زمیناں۔ زمیناں، جائیداداں۔ یعنی بڑے امیر ترین لوگ ہو۔ ہاں جی۔ اچھا۔ پیسے the tension نہیں لینی۔ پیسے دی بالکل ٹینشن نہیں لینی۔ پیسے تے توں انج دے دیوی نا۔ ایویں ݙاہ ݙاہ ویلا کر ݙے۔ ہیں؟ بندہ توں یار کم دا استاد۔ یار۔ بس اے ݙو بندے گندے نال لائی ودا، صحیح کوئی نہیں۔ چلو جی، تساں جھوک ٹی وی تے آ ڳئے ہو، تساں خوش نصیب ہو۔ لالے دا تھوڑا آڈیشن لے لو۔ سر، اے بالکل لینے آڈیشن جناب، پہلے جناب ہوراں دا تاں لے لو۔ اچھا۔ تساں جھوک ٹی وی تے آ ڳئے ہو، اڄ تہاݙی وی خوش قسمتی ہے تے میری وی خوش قسمتی ہے۔ تہانوں مبارک ہووے۔ خیر مبارک، تہانوں وی مبارک ہووے۔ اڄ ݙورا کوئی نہیں آیا۔ تے ݙورے دی خاطر تے اسی آئے سی یار۔ آ یار، دفع کرو پراں، او ہݨ کے کرنا تساں؟ چلو۔ آپ انشاءاللہ تعالیٰ ڈرامہ بݨ ویسی، جھوک تے آئے ٻیٹھے وے، اس ٹائم تہانوں پوری دنیا ݙیہدی پئی ہے، ساݙا پروگرام بٹ کڑاک۔ اس ٹائم پوری دنیا تک پہنچدا پیا ہے۔ اے چھوہر چائنا توں آئی ہے؟ جی؟ اے چھوہر چائنا توں آئی ہے؟ کوئی نہ، مظفر گڑھ چوں آئی ہے۔ اپݨے گھروں آئی ہے۔ لڳدی چائنا دی ہے۔ ہے؟ جی ہاں، تہاݙے رشتہ دار رہندے ہن کوئی چائنا؟ ہیں؟ اچھا، اے شروع ڄماندروں لا دے اے غراریاں پھسدیاں ہن یا بعد دا کوئی رولا ہے؟ یار، اے جدوں دا مینوں ملیا ہے نا، ہاں۔ اے اس ٹائم دے اس طرح ہی ہے۔ ایویں؟ ایویں۔ ایویں۔ اس طرح، اس طرح۔ اچھا جناب مختیار صاحب، جی۔ جناب ٻکریاں چریندن، جناب جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھا چینل ہے، اے ساݙے سرائیکی وسیب دے ہر فرد the channel ہے۔ بالکل۔ او بے شک ٻکریاں چریندا ہووے، او بے شک مزدور ہووے، او کسان ہووے، ساݙا سٹوڈنٹ ہووے، تساں ساݙا سرمایہ ہو، ساݙا اثاثہ ہو۔ اچھا، اکثر لوگ میکوں آہدن کہ یار تساں بڑے وݙے وݙے ٻلہا کے پروگرام کریندے وے، وݙے لوگاں the interview کریندے وے۔ اڄ اے ثابت تھی ڳیا ناظرین کہ جھوک ٹی وی ہر اوں شخص دی نمائندگی کریندا ہے جیڑھا سرائیکی وسیب وچ رہندا ہے، سرائیکی خطے وچ رہندا ہے۔ او بے شک اردو ٻولݨ والا ہے، پنجابی ٻولݨ والا ہے، سرائیکی ٻولݨ والا ہے، اوندا کہیں زبان نال واسطہ ہے، اوندا کہیں قوم نال واسطہ ہے، او سرائیکی ہے، پنجابی ہے، مطلب کہیں زبان نال وی اوندا واسطہ ہے۔ اگر او وسیب زادہ ہے، سرائیکی وسیب، تاں جھوک ٹی وی تمام لوگاں دا مشترکہ ہے۔ اچھا جناب مختیار صاحب، تہاݙی بڑی تعریف کریندے پئن رانا صاحب کہ تساں ڳا ڳو وی لیندے پئے۔ ہاں، بس تھوڑا تھوڑا۔ اچھا۔ اچھا، کینوں ڳاندے وے سئیں اڄ کل؟ عطا اللہ کوں۔ جی؟ عطا اللہ۔ اللہ معافی کرے، ہݨ تاں فوتگی تے لوگ سݙیندن، شادی تے تاں کوئی نہیں سݙیندا۔ یار، تساں ہک دفعہ سݨو تاں سہی۔ اچھا۔ سݨو تاں سہی ہک دفعہ۔ نہیں بھائی جان، اساں نہیں سݨدے یار۔ یار، ہک دفعہ چھوڑو۔ یار، اے ساݙی مہربانی ہے، ساݙی مہربانی ہے کہ اساں تہانوں جھوک ٹی وی دے پروگرام بٹ کڑاک اچ ٻلہا لئیے۔ نہیں، اتھے کوئی جھوک ٹی وی واحد چینل ہے جتھے نہ اے چلدا ہے، نہ اے چلدا ہے، نہ اے چلدا ہے، نہ تڑی چلدی ہے، نہ بدمعاشی چلدی ہے، نہ تساں غلط مطلب سمجھیا۔ جی، جی۔ میں کہا تساں سݨو۔ اچھا، پیسے دی سامی ہے۔ ہاں، سݨو۔ اچھا۔ تساں غلط لے ڳئے۔ مینوں لڳدا تساں مفت باری وے بھائی جان۔ اچھا جی، چلو سݨ لینے رانا صاحب تہاݙے آکھے تے۔ جی، سݨواؤ جناب۔ لوکاں ہے پچھا کوئی وار او۔ اچھا۔ لوکاں ہے پچھا کوئی وار، سڄݨ تیݙا کیوں نہیں آیا؟ کوئی کم پے ڳیا ہوسس۔ جیں ویلے میں کھوہ تے پاݨی بھر میں جاواں ڈھولا۔ اچھا۔ طعنے میہݨے سینگیاں سرخیاں دے میں ساواں ڈھولا۔ ڳل آکھݨ توں شرماواں۔ واہ واہ۔ میں سینگیاں نوں سمجھاواں، میکوں راس نہیں آیا تیݙا پیار، سڄݨ تیݙا کیوں نہیں آیا؟ اچھا یار، ڳاݨا ہک منٹ تھائیں روک کے نا۔ اے جیا جیا دا کیا رول ہے؟ یار، اے تعریف کر رہے ہیں یار۔ یار، اے کوئی طریقہ ہے؟ تمیز نال ٻہو یار، جھوک ٹی وی دے دفتر وچ۔ جیا۔ نال والے ہمسائے لوگ پروگرام نہ ݙیکھن، اڳلے ݙر تے بسترے چ وڑ ونڄو۔ بھائی، خدا دا نام آ۔ یار، ایندا ہک تکیہ کلام ہے، توں ٹینشن نہیں لے۔ اچھا جی، سݨاؤ جناب۔ اکھیاں جھلیاں وس پیاں نے، اتے اجڑ ڳیاں نے جھوکاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کمال۔ تینوں ٹور کے ٹر پئے نے، میں کیویں اتھرو روکاں۔ وے لے کے تیرا ناں بے قدرا، واہ واہ۔ تے طعنے میہݨے لوکاں۔ جی، میں اڄ کل توں ݙورے دا نام چا چا تے پیار دے پھل کملا ڳئے صادق، رہیاں بچ کنڈیاں دیاں نوکاں۔ بس اے ڳاݨا۔ تیݙے نال جیواں گی، اچھا۔ تیݙے نال مراں گی، جیویں توں راضی رہویں تے میں اونویں کراں گی۔ بندہ ہی کوئی چنڳا نہیں پیا یار۔ جیویں توں راضی یار، میرا رہویں یار۔ تے میں اونویں کراں گی۔ تیݙے ڳل سلیساں وے ململ دا چولا، تیݙے ڳل سلیساں وے ململ دا چولا، شالا جندڑی جیوی نہ ݙے توں رولا، توں تھکارا آویں گا تیݙیاں مٹھاں۔ اچھا بھائی جان، اے ݙسو، کرن اپݨے گھر اچ ہی گلوکاری سݨوائی وے؟ جیا، جیا۔ کہیں ویلے گنگنا گھن۔ اوئے، تینوں جیا جیا چاوے، تینوں ایہو جیا جیا آلا شالا ونڄے کالے پاݨی۔ میں ݙورے کولوں تنگ آویں، ٻی آ ڳئے، جیا جیا۔ بھائی، ڳالھ ہوندی پئی ݙو معزز بندے دے درمیان، جیا جیا، چپ کر بھائی۔ جواب، جواب ݙیواں۔ اچھا، اچھا، ٹھیک، ہاں، ہاں۔ بھائی جان، تساں اپݨے گھر اچ کݙاں ڳاوݨا شاوݨا سݨوائے؟ بس کݙاہیں نہ کݙاہیں دل اچ۔ کیݙی تہاݙی سریلی آواز ہے۔ تہاݙے ارد گرد جیڑھے قبرستان دے مردے ہوسن۔ او تاں اٹھی ٻہندن۔ ہیں؟ اٹھی ٻہندن۔ کیا بات ہے۔ کئی گھر ہن۔ اچھا، تہاݙی کئی گھر ہن جیڑھے ہی اکتے تھی تے مݙی چا ڳئے۔ آہا، آہا، واہ، واہ، واہ۔ اچھا، یعنی تہاݙی موسیقی دا کمال ہے۔ کمال ہے۔ کوئی ٻیا اس موسیقی دا کمال ہووے؟ اڄ تک کجھ سامݨے۔ اچھا، اڄ تک کوئی عشق مشق کیتا ہے؟ نہ۔ ہیں؟ نہیں، تساں عشق توں بڑے دور دور رہندے نے۔ ہیں؟ عشق توں بڑے دور دور۔ عشق کوئی نہیں کیتا؟ نہ، نہیں۔ کݙاں عشق تہانوں کیتا ہووے؟ ہاں، او تاں ہے۔ ہیں؟ او ہے۔ او ہے؟ جی ہاں۔ کتنی ایک دفعہ دی ڳل ہے؟ پتہ کائنی، یاد کائنی۔ اچھا۔ ہݨ جناب دی آخری خواہش کیا ہے؟ جھوک ٹی وی دے دفتر آئے وے، خیر آئی۔ میں مرݨا چاہندا پیا، میری آخری خواہش کجھ۔ نہیں، مطلب تساں جھوک ٹی وی دے دفتر آئے وے۔ آخری خواہش تاں ہوندی پچھی ویندی جی۔ ہاں، کوئی جیڑھا بندہ آخری ٹائم ہووے۔ نہیں، مطلب اے کہ ایسے مہمان، ایسے گیسٹ، ہک تھتھلا، بھیا سبحان اللہ، جیڑھا وچالے والا مینوں راݨا لڳدا ہے، اوندے چ کوئی مسئلہ ہے کوئی، اور کوئی مسئلہ ہو سڳدا ہے۔ اچھا، اے ݙسو بھائی جان، تساں جھوک ٹی وی دے دفتر آئے وے، خیر نال آئے وے، کوئی اپݨا حال حویلہ ݙیو ساکوں۔ جی ہاں، ساکوں ٻہوں اچھا لڳے۔ اچھا۔ میں ݙیہدا رہندا، ماشاءاللہ ٻہوں اچھا ہے۔ اچھا۔ دل وچ تمنا ہئی کہ اساں ونڄوں۔ یعنی ایندا مطلب ہے ساݙا چینل مظفر ڳڑھ دے ٹٻیاں چلدا پیا۔ بالکل، ہر پاسے چلدا پیا سی، پورے پاکستان کیا غیر ملک تک چلدا پیا۔ کیا بات ہے سی، کیا بات ہے۔ اے ڳالھ تے تاڑی ہووے جناب، کیا بات ہے۔ یعنی ایندا مطلب ہے جھوک ٹی وی دا جیڑھا مقصد ہئی، اپݨے خطے دی آواز، خطے دی محرومیاں دی آواز، اور اے جیڑھا ساݙا اتوار دا پروگرام ہوندا ہے بٹ کڑاک، کیونکہ پورے ہفتے ساݙے پروگرام مختلف رووݨ دے، سیاسی، ارلم پرلم، اساں ہک کوشش کیتی جھوک ٹی وی نے۔ ہک تہاݙی ڳالھ ٹوک رہی ہاں میں، اے ارلم پرلم دا کیا مطلب ہے؟ ذرا وضاحت کرو۔ مطلب ارلم پرلم توں مراد ہے کہ مختلف پروگرام جیندے وچ لوگاں کوں ݙکھ ہی ݙکھ ملدا ہے۔ اے جیڑھا اتوار دا پروگرام ہوندا ہے، اے خالصتاً بٹ کڑاک اساں ایندا ناں ایں واسطے رکھیا رانا صاحب کہ ایندے وچ کوشش کرینے ہیں کہ اپݨے ناظرین کوں تھوڑی جہی مسکراہٹ ݙے سڳوں، تھوڑی جہا مطلب ہاسا مل ونڄے، کیونکہ ایں دور، ایں مہنگائی دے دور وچ، ایں پریشانیاں دے دور دے وچ، تیزی دے دور۔ تیزی دے دور وچ کہیں کوں خوشی ݙیوݨا وی ہک بہت بڑی عبادت ہے۔ جی ہاں، جی ہاں۔ یار، اس بندے دا منہ بند کر لے، ٹھیک ہے۔ اچھا، اے ݙس بھئی تیری عمر کتنی ہے؟ راتاں کڈھ کے۔ 18 سال۔ اچھا، اچھا۔ اچھا، 18 سال تیری عمر ہے۔ بھائی جان، راتاں کڈھ کے۔ 18 سال تیری عمر ہے۔ باقی چوکھی پتی بچی پئی ہوسی۔ 3 سال۔ تہاݙے نال دے بندے نے آکھیا 3 سال، جیڑھی گزر ڳئی ہے، اس تے لکھ ہے، جیڑھی باقی دی ہے۔ اس تے ہی۔ ٹھیک ہے جناب۔ توں اپݨے مچھاں دا ݙے۔ ہاں، کے مچھاں نوں؟ مچھ میں توں ݙے۔ ہاں۔ میرے بوش دوم تھئے، میں چپ دھویساں، چپ دھویساں۔ تمیز کر بے، تمیز کر بے۔ مچھاں تیݙے۔ یار، کوئی بندہ چغل، اینوں پتہ کرو بھی ٹی وی چینل تے ایویں پیا ویندا یار۔ چٻلا ٻیٹھا مریندا یار۔ اچھا رانا صاحب، ہݨ شام دا جیڑھا ویلا ہے، او نیڑے نیڑے تھوڑا تھوڑا رہندا ویندا پیا ہے۔ ادھا گھنٹہ مکی ڳیا، ساکوں پتہ ہی نہیں لڳا۔ حالی تاں اساں تہاݙے نال ݙکھ سکھ نہیں ونڈایا، حال حویلہ نہیں ونڈایا، مظفر ڳڑھ دے ٹٻیاں دے وچوں ملتان تک کیویں پہنچے، کتنے کُ مشکلات آئیاں، رستے چ کتنے کھالے آئے، کتنے پل آئے، کتنے روڈ آئے، کتنی پکیاں آئیاں۔ رضوان بھائی، توں کیڑھی داستان چھیڑ ݙتی یار۔ اچھا۔ اس سفر واسطے سانوں بڑی جدوجہد کرݨی پئی۔ پھر جا کے اسی اتھے پہنچے ہیں۔ اچھا۔ میں غلط آکھ رہیا؟ میں وی تے اوہی ڳل کر رہیا۔ ݙس پیسے ٻہوں سارے لڳ ڳئے ساݙے اتھاں آندے آندے۔ تے ایہی تے ڳل میں کر رہیا اس نوں۔ تے او پیسے دا ناں کیوں نہیں ݙسا؟ پیسے دا ناں۔ پیسے والی ڳل تے ہݨ ہی آݨی نا۔ اوئے یار، چپ کر بے، ہیلو۔ غریب سمجھی ٻیٹھے۔ او پاگل۔ اوئے، انہوں میں ݙسیا، اساں بڑے مالدار ہیں یار۔ تساں ݙسے کمال ہے۔ یار، او میں ݙسیا بھی اساں زمیندار ہیں۔ اس اے آکھیا بھی ساݙے ڈھیر سارے کمند ہن، اس آکھیا جیڑھے کمند چ رہندے ہن، او ساݙے نال او میرے نال ہے۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ طبیعت تہاݙی توں لڳدا پئی ہے کہ تساں کمند والے وے۔ اچھا جی، جی رانا صاحب۔ یار، اپݨے تے بڑے کمند ہن، بڑیاں فصلاں ہن۔ تہاݙے بڑے کمند ہن؟ جی ہاں، جی ہاں۔ مطلب، چوکھے، کوئی 18، 20 گنے ہن تہاݙے؟ او گنے نہیں، مربعے۔ مربعے؟ ہاں جی، زمیناں۔ او تہاݙی زمین تے کماد۔ او مربعے تاں نہیں جیڑھے تہاݙی زبان وچ آہدن۔ او میں مربعے ڳیا سی، اڳاں ونڄ تے پتہ لڳدا 2 کنالی زمین ہے صرف۔ نہیں، نہیں، او نہیں یار، او نہیں، او مربعے نہیں، زمیناں، جائیداداں۔ اچھا۔ تے صرف شوق ہے میرے یار نوں۔ اچھا، چلو، تہاݙا شوق ہی پورا کریسوں۔ اڄ ماشاءاللہ تساں جھوک ٹی وی تے آ ڳئے وے۔ جھوک ٹی وی تے جس ٹائم تساں پہنچے وے، جھوک ٹی وی دی ٹیم، اڄ ایں ٹائم تساں ساݙے پروگرام وچ ٻیٹھے وے، تساں ہݨ گھر ونڄ کے ݙسیسو کہ اساں جھوک ٹی وی تے یار، ڳئے۔ گھر جا کے اسی پورے وسیب نوں ݙساں گے جا کے یار کہ اسی جھوک ٹی وی تے ڳئے، انہاں نے بڑا اچھا سلوک کیتا۔ اچھا، ویندے نہیں سہی، اتھے ہی رہسوں۔ کم تھیوݨے۔ تے گھر جو تے کم کون ݙیسی؟ ہیں؟ یار، اس واسطے میں تینوں نال لے کے پھردا ہاں۔ بھائی جان، اساں یتیم خانہ کوئی نہیں کھولا ہویا۔ اسی بھائی جان ہݨ اتھے رہواں گے۔ بھائی جان، مسافر خانہ کوئی نہیں ساݙے کول۔ تو روٹی اساں کھویسوں، تو روٹی اساں کھویسوں۔ تساں روٹی۔ لوٹی جیڑھی ساکوں کھویسو نا، او تساں سویر والی ساکوں ݙوپہرے کھویسو، تے ݙوپہرے والی شام کوں کھویسو۔ ہاں۔ جی، جی۔ میں ݙسدی ہاں، رضوان بھائی، تہاکوں میں ݙسدی ہاں۔ جی، جی، ݙسو، ݙسو۔ اے کہاݨی اوں ہے، جیویں میکوں ݙورا گھن آئے چائنا چوں، ہاں۔ جو میݙے مربعے ہن۔ ہاں۔ پلے کشے کر اوندے تے مربعے ہن پئے، اچار دا مربع، کھیرے دا مربع، فلاݨی شے دا مربع۔ بس انہاں دے اوہا مربعے۔ ایویں نا؟ ہاں۔ تہاݙے نال ول ہݨ میرے خیال ہے اڄ کل لڳدا ہے تہاݙی ہے ہی 9 11۔ ہاں۔ ایویں نا؟ کوئی نواں سسٹم چلائی ودا اڄ کل ݙورا۔ ہاں۔ اچھا، اچھا جی، رانا صاحب، ڳل اے بھئی۔ اصلی مربعے۔ اچھا، زمیناں، زمیناں، جائیداد۔ ہݨ چھڈ یار اونوں۔ اے اپݨے گھر دے واقعے گھر ونڄ کرائے، اتھے فی الحال میرے نال ڳل کرو۔ رانا صاحب، ڳل اے بھئی جھوک ٹی وی تے آئے وے، تہاکوں کیا محبت ملی؟ میں چاہساں ایں ٹائم ساری دنیا تہاکوں ݙیہدی پئی ہے، سارے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ بھائی جان، جھوک ٹی وی سانوں بہت اچھا لڳیا، خاص کر اوندی ٹیم اچھی۔ اسی اتھوں نیت کر کے آئے سی، ڈرامہ بݨاوݨا سیگا۔ اچھا۔ لیکن جدوں دیکھیا تاں سانوں اس توں وی زیادہ اچھا لڳیا۔ اچھا۔ جی، جی۔ آؤ۔ یا تساں ڳل کر لو یا جی جی سݨ لو۔ اے سارے مطلب ٹھیک آہدے ٻیٹھے ہو۔ یار، اوندا مقصد ہے کہ میں صحیح ڳل کر رہیا۔ بھئی، جیلے او ہک سیاݨا بندہ ڳل کریندا ٻیٹھا ہے، تساں وچ ضرور، مطلب ہے کہ تاں تو ݙسݨا ہے بھئی، ٹھیک آہدا پئے۔ ٹھیک آہدا پئے۔ او یار، چپ کر بھائی، معزز بندے ڳل کریندے ٻیٹھے۔ جی۔ اے پروگرام بہت اچھا ہے۔ جی ہاں۔ ٹیم اچھی ہے، خاص کر تسی بھی بہت اچھے ہو۔ مہربانی۔ جی، جی۔ دلی خواہش آہی کہ اس پروگرام جا کے ٻیٹھیے، بٹ کڑاک لائیے اپݨے وسیب نوں، کہ جے پنجابی، سرائیکی، اردو، پختون، جو جتنے بھی یعنی کہ ساݙے اس ملک دے، ساݙے سرائیکی وسیب وچ لوگ رہندے نے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا یار، مینوں جاݨ دے یار، یار۔ میں تینوں یار ایویں لے کے نال آ ڳیا یار۔ توں میرا جی، جی، تہانوں سوچݨا چاہیدا ہے نا، رانا صاحب، تہانوں سوچݨا چاہیدا ہے، کیا تو تیری ڳالھ یار میں، کیونکہ میرا یار، کیا تہاݙی انہاں نوں نال لے تے ٹردے باقی۔ تہاݙی ڳالھ نہیں سݨدا، میں ݙسنا بھی جی، جی، ٹھیک آہدا پئے۔ اے جیڑھی تہاݙی حقیقت ہݨ بینڈ والی ہے، اے وی اسے ݙسی ہے مینوں۔ یار، حقیقت دے نال ڳل کر اتھے یار، میں پتہ نہیں کہ لمبیاں چھڈ رہیا ہوندے کہ توں جا کے سارا نظام خراب کر رہیا یار۔ اچھا جی رانا صاحب۔ بس یار، ہݨ کی تینوں ݙسݨا کہ یار، پروگرام اچھا ہے، ٹیم اچھی ہے۔ ہاں۔ اور اس طرح ہونا چاہیدا کہ وسیب، خاص کر سرائیکی جو سرائیکستان بھی ہونا چاہیدا ہے، اور جس طرح تسی اپݨا ایک مشن لے کے ٹرے ہو، اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے۔ جی ہاں، جی ہاں۔ آؤ جی، ایندی جی جی پہلے سݨ لو، کیونکہ اس توں بعد اس فوت ہو ونڄݨا ہے۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور تہاݙا تے ساݙا ساتھ رہسی 11 وڄے تک۔ ٹائم تھیندا پئے 10 وڄ کے 32 منٹ، 28 منٹ دا تہاݙا تے ساݙا ساتھ ہے۔ ایں پروگرام وچ تساں وی ساݙے نال شامل تھی سڳدے وے۔ ساکوں کال کر، تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955 582، اور ہر اتوار کوں پروگرام تساں ݙیہدے وے 9 توں 11، پروگرام بٹ کڑاک۔ اور ساݙی کوشش ہوندی ہے کہ او پروگرام دے سرائیکی وسیب دے مختلف لوگاں نال تہاݙی ملاقات کروائی ونڄے، سرائیکی وسیب دے خوبصورت نامور آرٹسٹاں نال تہاݙی اساں ملاقات کروینے ہیں، سرائیکی وسیب دے گلوکاراں نال تہاݙی اساں ملاقات کروینے ہیں۔ اور ساݙے نال ہر پروگرام دے وچ لوگ چینج ہوندے رہندے ہن، فنکار آندے رہندے ہن، لیکن اڄ میکوں بڑا افسوس لڳا ٻیٹھا ہے۔ اللہ خیر کرے کہ ݙورا یا تے فوت ہو ڳئی ہے یا ڈھکے ڳئی ہے، تے یا ول اللہ خیر کرے، یا اے مائی بچ پوسی یا اے رنڈݨ ہو ویسی، کوئی تاں ہوسی ایندے نال۔ اے تاں ہݨ ول نصیباں دی ڳل ہے، گھر ویسی تے پتہ لڳسی۔ جی مختیار بھائی، تساں حال ݙیسو، کیا حال چال ہے؟ اللہ دی رحمت، بہترین فرسٹ۔ اڄ کیسا لڳدا پئے تساں جھوک ٹی وی دے سٹوڈیو چ موجود ٻیٹھے وے؟ بڑا خوشی تھیندی پئی سی، بہت اچھا لڳدا پئے۔ کݙاں سوچا ہاوے اتھاں گھر ٻہہ کے جیلے پروگرام ݙیہدے ہاوے کہ اساکوں جھوک والے سݙیسن یا اساں اتھاں ویسوں؟ کوئی نہ سی، کدی سوچا ہی نہ ہئی۔ اچھا۔ اے تاں تہاݙی مہربانی ہے۔ نہیں جی، تہاݙا اپݨا چینل ہے، تساں مالک ہو، کیونکہ اے چینل خاص طور تے سرائیکی قوم the channel ہے۔ جی، جی۔ تے کیا سݨویندے پئے وے ساکوں تساں؟ جیڑھا کجھ آکھو۔ اساں تاں ول آہدے وی تساں کوئی ݙو ترے کھریاں کھریاں سݨا ݙیو۔ ول تساں لبھݨا کہیں نہیں۔ ول تاں میں کلا ٻیٹھا رہواں۔ ہاں۔ کریا کریا۔ نہ، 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 اساں تیرے نال۔ نال، نال ہے۔ توں نال نہیں ہوندا، ول نہیں، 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 نہیں۔ اے خاص طور تے تیرے نال ہے۔ نال ہے۔ ایندا منہ ݙٹھے۔ ہاں۔ جدوں خبر آئی تیݙے ٹرݨ دی، واہ واہ۔ ترٹ پیار دیاں ݙوراں ڳئیاں۔ طرف توں ساݙے منہ کر تے وو، اکھیں رڄ رڄ روندیاں پئیاں۔ ہک ݙوجھے توں نسے پل وسدے، اڄ لمیاں جدائیاں پئیاں۔ واہ واہ، واہ واہ۔ او جیندے ٹر وی سڄݨ دور ڳئے او۔ واہ واہ۔ ساݙے دل دیاں دل وچ۔ واہ واہ۔ ڈھولے نوں ڳل سمجھاؤ ہا، ساݙی تانگھ لا چھوڑی۔ یعنی اے ڳل پچھے ݙس آئے وے۔ اساں اونوں بھل ڳئے ہاں۔ ہاں۔ اساں اونوں بھل ڳئے ہاں۔ جی ہاں۔ سانوں او وی بھلا چھوڑے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ڈھولے نوں ڳل سمجھاؤ ہا، ساݙی تانگھ لا چھوڑے۔ نہ ہݨ دل دیاں ٻاریاں کھلسن، نہ اکھیاں دے تاک لہیسوں۔ اے ڳل طے ہے اس تے ساݙے، زندگی بھر ہݨ میل نہ تھیسن، زندگی بھر ہݨ میل نہ تھیسن۔ اساں ہݨ نہیں رووݨا، ہنجوں او وی سکا چھوڑے۔ جی ہو۔ تے تیرے ݙوہرے واسطے گانا۔ اساں اونوں بھل ڳئے ہاں۔ اے بھل ڳئی، او بھل ڳیا۔ او ݙوہاں چ کوئی کم ہے۔ او بھل ڳئے۔ سانوں او وی بھلا چھوڑے۔ ڈھولے نوں ڳل سمجھاؤ ہا، ساݙی تانگھ لا چھوڑے۔ مختیار بھائی، ماشاءاللہ بڑا پیارا تساں ساکوں ڳاوݨا سݨوایا۔ عطاء اللہ کوں ڳاوݨ دی خاص وجہ کیا ہے؟ بس چھوٹے جیہے تے شوق ہے میکوں عطاء اللہ دا، بس۔ اچھا۔ دلچسپی ہے۔ یعنی ٻکریاں چریندے رہسوں، ہاں۔ مال ڈھانڈا چریندے رہسوں۔ اچھا، اکثر میں مختیار بھائی ݙٹھا کہ جیڑھے ساݙے دیہاتاں دے وچ رہوݨ والے لوگ ہن، سادے لوگ ہن، سادے اور سچے اور کھرے لوگ ہن، مہمان نواز لوگ ہن، او لوگ اکثر ترے گلوکاراں کوں بڑے شوق دے نال سݨدے ہن۔ کیڑھے؟ ہک لالا عطاء اللہ عیسیٰ خیلوی، ہک جناب حاجی منصور علی ملنگی، جی، اور ݙوجھے نمبر تے اللہ ݙتہ لوݨے والا۔ اور اے سارے ترے فنکار ساݙے سرائیکی وسیب دا بڑا وݙا سرمایہ ہن۔ ماݨ ہے سرائیکی۔ جی ہاں، ایندے وچ کوئی شک نہیں۔ جی ہاں، جی ہاں۔ آؤ۔ جی ہاں، جی ہاں۔ اوئے، ایندا تاں منہ بند کرو، کوئی ٹیپ شیپ چا تے لاؤ۔ کئی پاسے نہیں ویندے، ٻیٹھے، کئی پاسے نہیں ویندا۔ جی ہاں۔ ڳیا، ڳیا، کتھے ڳیا؟ ہاں، ہاں۔ بس۔ ٹھیک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے ڳالھ اے ڳالھ پہلے کیتی کرے کرنا۔ ہاں جی، والی ڳالھ ہے، او پہلے کریندی ہے، پہلے والی ڳالھ بعد وچ نہیں کریندی۔ مختیار بھائی، ڳالھ اے کہ تہاکوں، مطلب اے کہ عطاء اللہ صاحب کیویں پسند آئے؟ اڄ تک کوئی ملاقات وی تھئی ہے؟ میݙے ٻہوں اچھے دوست ہن عطاء اللہ۔ تہاݙے؟ شاید سݨدا ہی ٻیٹھا ہوسی۔ ایندا چاچا ہے۔ ہیں؟ چاچا ہے۔ چاچا ہے؟ میݙی اوندے نال چار پنج دفعہ ملاقات تھئی۔ تہاݙی؟ یعنی کہ چار پنج ملاقات۔ یار، ایݙا وݙا گلوکار، ایݙا وݙا فنکار تہاݙے نال؟ جی، بالکل دوستی ہے میرے نال۔ میں کافی عرصہ انہاں کول رہ بھی ڳیا۔ اچھا، یعنی ایندا مطلب ہے کہ رضوان بھائی ذرا اے، رضوان بھائی ذرا اے اس نال ذرا تالی ہو جائے۔ ہاں، بالکل جی، ضروری ہے جناب۔ تے لالے نال ملاقاتاں اور انہاں کول رہݨا۔ اچھا۔ ذرا داد۔ اچھا جی، عطاء اللہ صاحب نال مل کراہیں تہاکوں کیسا لڳا؟ مطلب، اساں چاہسوں کہ سارے ناظرین کوں وی ݙسیسو۔ بہت اچھے آدمی، بہت۔ یعنی ایندا مطلب ہے کوئی وی شخص ونڄ کے لالے عطا اللہ نال ایزیلی مل سڳدا ہے۔ بالکل۔ کوئی مشکل کائنی۔ نہیں، کوئی پراؤڈنس نہیں۔ ہاں۔ یا کوئی وݙا پن نہیں۔ اصل ڳالھ ہے سر، سرائیکی دھرتی نے بڑے بڑے فنکار، بڑے بڑے دانشور، بڑے بڑے، مطلب حوالے ہن جیڑھے ملک پاکستان دے، او سرائیکی دھرتی نے پیدا کیتے ہن۔ اور سرائیکی دھرتی دی ہک بڑی خاص ڳالھ ہے کہ سرائیکی دھرتی تے رہݨ والے لوگ اور سرائیکی دھرتی تے وسݨ والے لوگاں دے وچ، کیونکہ اے اولیاء کرام دے منݨ والے لوگ ہن، اوصیاء کرام دے منݨ والے لوگ ہن، اور اے بے شک، بے شک۔ اولیاء کرام اور اوصیاء کرام نے ہمیشہ محبت اور پیار دا پیغام ݙتا ہے۔ بے شک۔ ساݙی دھرتی دے جتنے وی لوگ ہن، انہاں چ غرور اور تکبر کائنی۔ اور اے ڳالھ بالکل حقیقتاً ہے کہ لالا عطا اللہ، کیونکہ اتنا وݙا نام، میں تے پہلے میں مذاق سمجھی ٻیٹھا ہم، لیکن تساں آکھیا میری ملاقاتاں وی ہن۔ بالکل، بالکل۔ اچھا، ایں توں علاوہ کیڑھے فنکار کوں تساں پسند کریندے؟ ٻیا کوئی نہیں کریندا، بس ہیندے نال دلچسپی ہے، ہیکوں ہی میں پسند کریندا۔ اگر مثال دے طور تے ہک اسٹیج لڳا ہویا ہووے، اوندے تے عطا اللہ ٻیٹھا ہووے پبلک والی سیٹ دے اتے، تہاکوں آکھا ونڄے کہ عطا اللہ والی جگہ تے ٻہہ کے گانا سݨواؤ، تے سݨویسو؟ بالکل۔ کیڑھا گانا سݨویسو؟ کوئی او تاں ول فرمائش تساں سمجھو کہ سامݨے عطا اللہ ہے۔ اے ساݙے جیڑھے ایں ٹائم جیڑھی عوام، ساݙے جیڑھے ناظرین ساکوں ݙیہدے پئے نے، اے عطا اللہ ہے۔ اور ایسا وی تھی سڳدا ہے، ایندے وچ کوئی شک نہیں کہ شاید ایسا وی تھی سڳدا ہے کہ ساݙا پروگرام لالا عطا اللہ اس آخر وی ݙیہدا ٻیٹھا ہووے۔ جی، جی۔ کیونکہ ماشاءاللہ لاہور دے، ملک پاکستان دے بڑے اچھے اچھے نام، میں انہاں دا وی تھورائت ہاں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ۔ ساݙے تمام پروگرام ݙیہدے نے، خاص طور تے بٹ کڑاک جیڑھا پروگرام ہے، اے ساݙے ملتان دے بڑے نامور آرٹسٹ ایں ٹائم لاہور دے وچ ٻیٹھے ہن، یا لاہور دے وی کافی سارے آرٹسٹ ہن جنہاں دے نال میرا رابطہ واسطہ ہوندا اور او میکوں ݙسیندن کہ یار اساں تیݙا پروگرام بٹ کڑاک ݙیہدے ہیں۔ تساں سمجھو کہ عطا اللہ تہاکوں سامݨے سݨدا پئے، کیڑھا گانا سݨویسو؟ یعنی کہ اس طرح دیکھو تسی سامݨے عطا اللہ خان۔ ہاں۔ اے امتحان ہے تہاݙا۔ ہاں۔ پچھیا کر ساݙا حال وے ڈھولا۔ ہائے، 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 ہائے۔ آ ٻیٹھیا کر ساݙے نال وے ڈھولا، کدی کدی آئے۔ کدی پچھیا کر ساݙا حال وے ڈھولا، کدی کدی وے مٹھڑا، کدی کدی۔ واہ واہ۔ واہ جی واہ، واہ۔ کیا بات۔ پچھیا کر ساݙا حال وے ڈھولا، کدی کدی۔ اکثر لوگاں کولوں پچھا ویندے۔ اچھا، تہاکوں اگر ہک ݙیہاڑ واسطے عطا اللہ بݨا ݙتا ونڄے، مثال دے طور تے، لیکن کوئی ڳالھ رکھݨا، خواہش، دل دا اظہار کرݨا، کہیں دی پابندی کائنی۔ ٹھیک ہے، اگر تساں سمجھو کہ ہک ݙیہاڑ واسطے مختیار عطا اللہ بݨ ڳئے، تے تساں سب توں پہلے اتنی شہرت ملݨ توں بعد کیا کریسو؟ کوئی ایسا کم، کوئی ایسا حالی سوچیا کوئی نہیں، ایں بارے سوچیا ہی نہیں۔ اچھا، سوچݨا نے وی نہیں؟ سوچݨا وی نہیں، سوچیا۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ عطا اللہ جیڑھے ہن، لالا عطا اللہ، کیونکہ تذکرہ ایسے بندے دا ٹھر پیا ہے کہ دل نہیں کردا کہ کوئی ہور اساں کوئی ٻئی ڳالھ کروں۔ تساں کیا سمجھدے وے کہ عطا اللہ عیسیٰ خیلوی صاحب نال تہاݙی ملاقات تھئی، گپ شپ تھئی، تساں انہاں دے عاشق ہیوے یا او تہاݙے عاشق؟ نہ، میں عاشق ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے، ویری گڈ، بہت خوب، کیا بات ہے، بہت اچھا۔ مختیار بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ باقی جھوک ٹی وی تہاݙا اپݨا چینل ہے، اور اتھاں ضروری نہیں کہ وݙے لوگاں کوں پروٹوکول ݙتا ویندا، ساݙے واسطے سب توں وݙے تساں ہی وے۔ رانا صاحب، زندگی دا کوئی ایسا واقعہ یاد ہووے جیکوں تساں اڄ تک نہ بھل سڳدے پئے ہو؟ رضوان بھائی، شروع توں ہی ایکٹنگ دا شوق سی۔ اچھا۔ مینوں سب توں ہک وݙا اور زندگی دا ہک واقعہ کہ میں نہیں بھل سکدا کہ میں تساں کھیرے وچ ہن؟ سٹوڈیو ڳیا۔ سٹوڈیو؟ Avenue studio. او کتھے ہے پیا سر؟ لاہور۔ اچھا۔ میری دلی خواہش ہے کہ میں راہی صاحب نوں ملݨا ہے۔ اچھا۔ بچپن توں میری خواہش سی۔ تے اچانک میرا ڈرامہ سی، میں پروڈکشن واسطے ادیب صاحب نوں کاسٹ کرݨ اچھا، اے تساں ہݨ تک ساکوں بے وقوف بݨائی ٻیٹھے ہو، تساں آلریڈی ڈرامے شرامے چ کم کریندے وے؟ یار، انہاں نے واقعہ پچھ لیا نا، واقعہ پچھ لیا۔ ہݨ مذاق کریندے پئے۔ اچھا، مذاق کریندے پئے۔ اے جی۔ مذاق نال ڳالھ ہو رہی ہے۔ ہاں جی، ہاں جی، مذاق۔ مذاق نال ڳالھ ہو رہی ہے۔ جی، جی، جی۔ ادیب صاحب نوں اسی کاسٹ کرݨ چلے ڳئے تے اتھے ہک سیٹ لڳیا سی تے راہی صاحب اتھے کھڑے سی۔ میں جا کے انہاں نوں ملیا۔ رضوان بھائی، کیا گریٹ انسان سی۔ او انج ملے کہ جد میں جا کے انہاں نوں ملیا تو انج ملے کہ جس طرح پتہ نہیں بچپن دے میرے واقف سی۔ جی ہاں، جی ہاں۔ بس او میرا زندگی دا واقعہ کہ میں دلوں نہیں میرے نکلدا۔ زندگی دا کوئی سچ جیڑھا ہے اڄ تک یاد ہووے؟ اے سچ ہی ہے بھائی جان۔ اچھا، اچھا۔ ول زندگی دا کوئی کوڑ؟ میں آن لائن بیٹھا اور پوری ورلڈ دیکھ رہی تے میں غلط ڳل نہیں کردا۔ اچھا، زندگی دا کوئی کوڑ؟ رضوان بھائی ایسی مطلب دیکھو، انسان ہے، بعض اوقات پہلے کوشش میری ہے کہ میں کدے جھوٹ بول ڳل پتہ کیا رانا صاحب، زندگی دے وچ او اڄ کل، مطلب، لوگ جی ہک ݙینہہ کوں، حالانکہ میں تے او ݙینہہ دا، کیونکہ اساں ایز اے مسلمان ساݙے واسطے مذاق دے وچ اگر تساں کہیں دا نقصان کریندے وے تے اللہ تے اللہ دے پیارے نبی دا فرمان ہے کہ او مذاق نہ کرو جیندے نال کہیں دی جان ونڄے۔ جان چلے۔ بعض اوقات دوستاں نال بندہ مذاق کریندا ہے اور زندگی دا ایسا مذاق ہوندا ہے، کوئی یادگیری رہ ویندی ہے۔ تے ایں واسطے زندگی دا کوئی ایسا کوڑ؟ میری کوشش ہوندی کہ میں یار جھوٹ نہ بولاں۔ اور میں نہیں کدی جھوٹ۔ اڄ کل اپݨا کاروبار کیا ہے؟ او تے رضوان بھائی تینوں ہی پتہ ہے، سارے پتہ رضوان بھائی کیا ہے۔ جی، ݙساں۔ زمیناں۔ بس، بس۔ اے میرے بھائی۔ زمیناں۔ اس ݙسا تے میں پچھ رہی ہے۔ زمیناں۔ سر میں سݨ لیے، بس پتہ لڳ ڳئے۔ تہاݙیاں زمیناں، اے جتنیاں زمیناں قبرستان دے ارد گرد پئیاں، جتھے لوکاں نے قبضے کیتے ہن، ساریاں تہاݙیاں۔ اے ٹرین والی پٹڑی والی ٹوٹل زمین تہاݙی؟ تہاݙی؟ نہیں، تہاݙی نہیں۔ ہاں، کہیں دی ہے؟ ساݙے باغ ہن امباں دے۔ ہاں جی۔ امباں دے۔ ایندے واسطے تے پٹواری ہووے تے کوئی سمجھ نہ سی۔ ہے کہ؟ او یار، اے ݙس آہدا کیا بیٹھے؟ ڳل کر، ڳل کر۔ ݙس، ݙس۔ بھائی جان، ساݙے پروگرام دا ویلا صرف 15 منٹ رہ ڳیا ہے۔ باغ ہن، باغ، امباں دے۔ امباں دے باغ ہن یار، ساݙے امباں دے باغ ہن۔ یعنی تہاݙے اماں دے باغ ہن۔ اماں دے، اوئے۔ اے یار، کیڑھا ٹریک چھیڑ کے بیٹھ ڳیا یار۔ ہور ڳل کر، ہور۔ کنوں؟ ہور کوئی لمبی چھڈ، وݙی چھڈ، وݙی چھڈ، ہور وݙی چھڈ۔ ہاں۔ کنوں دے باغ ہن؟ ملاں، ملاں، ملاں ہن۔ ملاں ہن تہاݙے باغاں دے نال؟ یار، باغ نہیں تے باغ۔ ہاں۔ گارڈن، گارڈن۔ اچھا۔ اوندے نال جیڑھی ملاں ہوندیاں ہن۔ باغ تے سارے بن بوسن والے پاسے بڑے ہن پئے۔ او ساݙے نہیں ہن۔ ہاں۔ ساݙے مظفر ڳڑھ پاسے، مظفر ڳڑھ۔ مظفر ڳڑھ والے پاسے تاں باغ ہی کوئی نہیں۔ توں مظفر ڳڑھ کدے چلے آیا ہو تاں پتہ چلے۔ مظفر ڳڑھ جتنے باغ ہن سارے حکومت پٹوا سٹے۔ او ساݙے ہی ہن۔ تہاݙے ہن۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی تساں بڑے امیر ترین آدمی ہو۔ اچھا۔ ہاں۔ تہاݙے اماں دے باغ ہن۔ بہت لمبی سر، بہت لمبی سر۔ تہاݙے اماں دے باغ ہن۔ باغ تے یار گورنمنٹ ختم کر تے نا۔ ہاں۔ اڳلی ڳل۔ اچھا، باغ ختم ہو ڳئے۔ ہݨ ملاں جے تہاݙی جیڑھی باغ دے نال ملاں، انہاں دا کیا بݨا؟ اوندے کم کریندے ہن۔ فیکٹریاں، فیکٹریاں۔ اوئے مرے او، تیرا خدا ٻیڑا غرق کرے، ملاں وݙیاں ہوندیاں یا فیکٹریاں وݙیاں ہوندیاں؟ جنہاں دیاں ملاں ہوون، انہاں نوں فیکٹری لاوݨ دی ضرورت ہی کوئی نہیں۔ فیکٹریاں وی ہن، ملاں وی ہن۔ سمجھدا کیوں نہیں توں؟ چوکھیاں روپیاں۔ انہاں نے کدی اساں حساب ہی نہیں کیتا۔ اساں حساب ہی نہیں کیتا، گنتی نہیں کیتی۔ اچھا، میں کوئی تہاݙے نال رشتہ داری نہیں کرنی بھائی جان، کہ تساں مینوں سارا کجھ ݙسیندے بیٹھے وے۔ مطلب، او چھوڑو، جیڑھی 50 اڳوں۔ آپ پچھ رہے ہو۔ اچھا، اے ݙسو بھئی، وہاڑی چوک توں ساݙے دفتر آندے آندیاں رستے چ سواری کیڑھی تے آئے وے؟ سوتر تے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واقعی تہاݙیاں ملاں ہن بھائی جان، تہاݙیاں ملاں ہن۔ تہاݙیاں ملاں ہن۔ اوئے چنگچی رکشہ، چنگچی رکشہ۔ تہاݙیاں ملاں ہوسن بھائی جان۔ اچھا، ڳل اے بھئی جھوک ٹی وی کیسا لڳدا ہے؟ چنگچی رکشے کیا ہے؟ اے چنگچی رکشہ تاں سݨا ہے۔ اے چمچی رکشہ کیڑھا تیرے پیو بݨوایا ہے؟ چمچی رکشہ۔ چمچی۔ چمچی۔ اچھا، ایہو جیہا ٻال ڄم پوے نا، تے گھر دے وچ وکھرا ہی کھݙاوݨا ہوندا ہے۔ ماں پیو کجھ آہدا ہے، او کجھ آہدا ہے۔ بس ہݨ میں کیا آکھاں، ہݨ میں کجھ آکھ نہیں سڳدا۔ تے سمجھ نہیں آئی؟ آئی ہے سمجھ۔ چمچی۔ چمچی۔ تے نہیں ݙٹھی ہے؟ چپ کر چمچی یار، تیرا منہ ہے۔ میں ݙسدی ہاں تہاکوں۔ بس، آؤ۔ ہاں، اے آکھے ایدا منہ ایویں جیویں بیلچہ ہوندا ہے۔ ایندا منہ ݙٹھے جیویں بند دھوبی ہووے۔ جے بند دھوبی، دھوبی۔ دھوبی نہ یار، اچھا۔ دھوبی۔ ہیں؟ دھوبی نا۔ ہاں۔ دھوبی۔ اچھا، زندگی چ کوئی کوڑ مارے؟ اے سارا توں ہی تاں مزے نہیں بیٹھا۔ سارا۔ اچھا، یعنی سارا تساں کوڑ مریندے بیٹھے۔ جی، جی۔ ہاں۔ یار، کوڑ نہیں ماریا، او کہندا کوڑ والے اسی نال نال پھر رہے ہیں۔ اچھا۔ نال نال پھر رہے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی۔ جی، جی۔ اچھا، مطلب آکھݨ دا ہے کہ تساں خیر نال اڄ کل کاروبار کیڑھا شروع کیتا ہویا؟ کتنی دفعہ تاں ݙسے بھئی ملاں تے فیکٹریاں۔ او تاں مک ڳئیاں۔ ساکوں تے کم دی کیا ضرورت ہے؟ انہاں ساریاں تے بلڈوزر پھر ڳیا۔ ہݨ ڈرامہ بݨاوݨے، تیݙے کول تہوں آیا ہے۔ بھائی جان، ڈرامے والے نال میرا دور دور تک کوئی واسطہ نہیں۔ میں تیرا سارے تنظیماں نال واسطہ ہے۔ جی۔ تے ساکوں انہاں نال ملوا۔ بھائی جان، جتھے اساں ڈرامہ کرنا۔ خیر نال، جتھے ایہو جے بندے بیٹھے ہن، اتھے انہاں نال واسطہ رکھݨ دی ضرورت ہی کوئی نہیں۔ کنجراں دا لفظ استعمال نہیں کرنا۔ فنکار آ، فنکار، فنکار۔ ہاں، تے سارے تیݙے فنکار ملݨ والے ہن۔ واقف ہن، ملݨ والے۔ فنتار کیسا ہوندی ہے؟ او یار، فنکار جیڑھے ڈرامہ بݨیندن۔ میکوں تیری ککھ دی سمجھ ہی کوئی نہیں آئی۔ دوبارہ، دوبارہ کوشش کر، دوبارہ کوشش کر، دوبارہ۔ ڈرامہ نہیں بݨیندے فنکار۔ اے ڈرامے دی تے سمجھ آئی ہے، اڳلی پچھلی ڳل دی سمجھ۔ او یار، کیوں نہیں سمجھ؟ دوبارہ کوشش کر، دوبارہ، دوبارہ، دوبارہ کوشش کر، دوبارہ، دوبارہ کوشش۔ فنکار۔ فن۔ فن۔ ہاں۔ کار۔ اچھا، کار۔ اے کاراں دا سٹینڈ، بھائی جان، اتھاں تلے پھڑکسو، سامݨے کاراں دا سٹینڈ ہے۔ ایک دفعہ کوشش کر، وہ کر۔ تے مزے نہ پچھلے۔ تے توں میری ڳل سمجھدا کیوں نہیں آ؟ کیا ہو ڳئی ہے؟ تے تیݙے مزے نہ پچھلے۔ میری ڳل سمجھ۔ توں اتھاں ٻیٹھے۔ خسرے۔ توں اتھاں ٻیٹھے۔ ہاں۔ ہر اتوار دا اتوار۔ ہاں۔ فنکار اتھاں آندن۔ ہاں۔ او ہے۔ اچھا، انہاں دی ڳل۔ اچھا، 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 اچھا۔ میں آکھا پتہ نہیں جتھے ایہو جہے کنجر ٻیٹھے ہن، تاں انہاں دی کیا ضرورت ہے۔ بھائی جان، اے لفظ دوبارہ نہیں کہنا، اے فنکار ہے۔ اچھا، اے فنکار ہے؟ جی، جی۔ اے بھائی جان کیڑھے ملک دا فنکار ہے؟ میں ایویں تاں نہیں آندے نال تہاݙا تعارف کروایا نا، بھئی تہاݙے گیٹ اپ جیڑھے ہن، تہاݙے جیڑھے لک ہے، تہاݙے جیڑھا سٹائل ہے، او کجھ ٻیا ہے۔ تساں اندروں کجھ ٻئے وے تے ٻاہروں کجھ ٻئے وے۔ سارے ناظرین کوں تاں تساں چکر ݙے سڳدے وے، ساکوں نہیں ݙے سڳدے۔ نہیں، ناظرین وی ساݙے عزیز ہن، انہاں نوں وی کوئی چکر نہیں ہے۔ چکر ݙیوݨ آیا تھا۔ اچھا، ڳل کر، ڳل کر، ڳل کر، ڳل کر۔ چکر ݙیوݨ نہیں آئے۔ ہاں۔ کم کرݨ آیا۔ کم کرݨ آئے تے او مرو اتھے اݙے تے ونڄ تے کم کرو، ݙیہاڑی لاؤ، پھڑکو، اللہ تعالیٰ تہانوں ہٹے کٹے جتنا بݨایا ہے۔ اتھاں ݙٹھے وے ایویں لڳدا ہے رچھ پٹھے پئے ہوئے۔ کم کرنا چاہنے ہیں۔ جی کرو کم، اساں تہانوں روکی ڈرامہ بنانا چاہنے ہیں، جی ڈرامہ۔ بھائی کرو کم، اساں تہانوں روکی ٻیٹھے ہیں۔ اوندے وچ فنکار چاہیے۔ یار تساں کرو کم، اساں تہانوں روکی ٻیٹھے ہیں۔ فنکار 150 دا، 300۔ او یار، جھوک آلیاں دا کیا واسطہ انہاں لوکاں نال؟ یار تیرا تعلق تاں ہے نا، کوئی لنک تاں ہوئے نا۔ تعلق، لنک دا کیا مطلب، ݙساؤ؟ یا اتھے فنکار آندے نا؟ میں اتھے فنکار بݨیندا ٻیٹھاں۔ یار ڈورا اتھے آندا نہیں؟ ہاں، آندا ہے۔ تے یار ساݙی ڈورا کوئی فنکار ہے؟ یار ساݙی سفارش کر۔ ڈورا کوئی فنکار ہے؟ ٻئے تاں آندن۔ ٻئے آندن تاں ٻئے تاں تہاݙے ورگے آندن۔ جی، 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 او ݙیو چا۔ او ݙیو چا؟ ہاں۔ اچھا، او تہانوں ݙیو چا۔ اچھا، تے میں اتھے کٹھا کیتی ٻیٹھاں۔ تیݙا کم ہی ہوئے، ہر روز نویں فنکار گھن آنے۔ اچھا۔ نہیں، مطلب، مینوں ݙسو، مینوں کیا فائدہ ہوسی اوندے؟ یار، اے نہیں ملے گا، اے تو پیسے نہیں، اوئے، پیسے اوئے، اوئے۔ ہݨ لین تے آ ڳیا ہے۔ لالچ دے، لالچ دے۔ پہلے پیسے۔ ہاں جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک کیسی لڳدی پئی تساں ݙسیسو اپݨے کمنٹس وچ۔ ساݙے پروگرام دا ویلا صرف 8 منٹ باقی رہ ڳئے، اور انہاں 8 منٹاں دے وچ تساں ساکوں کال وی کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955 582، ساکوں کال کریسو۔ اور ساݙے جیڑھے اڄ دے آئے ہوئے مہمان مظفر گڑھ توں، آہدے تے ایویں، لیکن میکوں جلال پور توں اڳوں دے لڳدن۔ تے کیسے لڳن بھئی؟ جلال پور اس سائیڈ تے، مظفر گڑھ اس سائیڈ تے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ تھوڑا فاصلہ رکھ، ڈھیر فاصلہ نہ کر۔ اچھا۔ مظفر گڑھ کتھے، جلال پور کتھے؟ تہانوں جلال پور نال مسئلہ کیا یار؟ جلال پور توں دوبارہ ناں لیݨے توں بعد۔ نہیں، مسئلہ کیا ہے جلال پور دا؟ جلال پور۔ بھائی، میں آکھساں جلال پور توں آئے وے۔ اساں تیرا پروگرام چھڈ کے جا رہے، سانوں کوئی ضرورت نہیں۔ ہاں جی۔ اے تساں احسان مند ہو، تہاکوں تاں گھر دے نہیں سݙیندے تے اساں جھوک ٹی وی تے پوری دنیا تہاکوں ݙیہدی پئی ہے۔ جلال پور والا نہیں، ڳل ہے یار، اینوں تمیز نال ڳل کرݨا۔ اے ہݨے تہاݙے جلال، اے ڈھکے رہ ڳئے جلال۔ ہیں؟ ڈھکے رہ ڳئے۔ اے توں تاں ساݙے نال ہے یار۔ جلال پور نے رشتہ ݙیوݨ توں انکار کر ݙتے۔ ول ہی حامی بھری ہے بھی اساں ݙیسوں۔ اچھا۔ پھر یار نہیں، مطلب اے ݙیکھو نا مختیار بھائی، یار ڳل اے بھی جلال پور کتھاں، مظفر ڳڑھ کتھے؟ بھائی تے تینوں کیا مسئلہ ہے؟ جلال پور سرائیکی وسیب دا حصہ ہے۔ یار او تیری ڳل میں من ڳیا بھی جلال پور سرائیکی حصہ سرائیکی۔ ہاں۔ لیکن جلال پور کتھے، مظفر ڳڑھ کتھے؟ اچھا۔ مظفر ڳڑھ توں پر اڳلے بصیر اڈا۔ توں کیوں چڑھدا ہے یار؟ ڈی جی خان کر لے۔ توں کیوں چڑھدا ہے؟ یار مظفر ڳڑھ کر لے، پر ڳل بصیرہ کر اور چوک ریشی۔ چلو جی، میں آہدا جی علی پور چوں آئے۔ کوٹ ادو کر۔ علی پور چوں آئے۔ پھر او ڳل بھی علی پور تے مظفر ڳڑھ دا کتنا سفر؟ پر اس پاسے نہیں توں جا سکدا یار، پرلی سائیڈ۔ نہیں، میں اس پاسے نہیں وڑنا چاہندا نا یار۔ او تے تیرا کوئی لین دین؟ نہیں، لین دین نہ ہی ہووے۔ سارے ریت دے ٹبے ہن پئے اس پاسے۔ سانوں پسند ہے۔ تہاݙا جھیڑا میں چا مکینداں سئیں۔ جلال پور دے کولوں لاڑ جنوبی۔ اچھا۔ میں اتھوں دے رہوݨ والا سئیں، اتھوں آیا ہاں۔ اچھا، لاڑ جنوبی چوں آئے وے۔ ہک لاڑ جنوبی پکے لاڑ۔ اچھا۔ او نہیں، جلال پور دے 20 کلومیٹر۔ او بھائی جان مظفر ڳڑھ چوں آئے، تساں لاڑ جنوبی چوں آئے وے، تہاݙی تاں آپس وچ رشتہ داری نہیں ملدی پئی۔ جی نہیں، رشتے توں انکار کیتے ایہو ہے۔ اچھا، اچھا، اچھا۔ جناب، پروگرام دا ویلا ہݨ بالکل 5 منٹ باقی رہ ڳئے اور 5 منٹاں دے وچ آخری پیغام تہاݙے کول گھنسوں۔ اور تہاݙا بہت شکریہ، تساں جھوک ٹی وی دے پروگرام بٹ کڑاک تشریف گھن آئے۔ اور ناظرین، اڄ اساں تھوڑے جیہے لیٹ تھی ڳئے سے، اوندے واسطے میں ہک دفعہ ول معذرت خواہ۔ اور پروگرام دا ویلا کیونکہ تھوڑا جیہا رہ ڳیا، اڄ 1 گھنٹے دا پتہ ہی نہیں لڳا، گفتگو کریندے ہوئے، اپݨے مہماناں دے نال ڳالھ بات کریندے ہوئے۔ ناظرین، اساں کوشش کریسوں کہ اڳلے پروگرام دے وچ خوبصورت گلوکار، خوبصورت فنکار گھن کے آؤں، اور ساݙی کوشش ہوندی ہے۔ اور الحمدللہ، جھوک ٹی وی دی کوشش ہے کہ مختلف آرٹسٹاں دے نال، مختلف فنکاراں دے نال تہاݙی ملاقات وی کرویندا رہندا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ تساں ساݙے نال ایویں ٻانہہ ٻیل رہسو، ساݙے نال جڑے رہسو، جھوک ٹی وی کوں ݙیہدے رہسو اور جھوک ٹی وی کوں زیادہ توں زیادہ پروموٹ کریسو۔ میں جیویں کہ پہلے اپݨے پروگرام دے آغاز وچ ݙسائی کہ اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ جھوک ٹی وی جیڑھا کردار ادا کریندا پئے، مطلب سرائیکی قوم دی نمائندگی دے حوالے نال، سرائیکی قوم دے مسائل دے حوالے دے نال، کیونکہ اساں سیاسی، سماجی مختلف پروگرام تہاݙے واسطے گھن کے حاضر تھینے۔ لیکن اے جیڑھا پروگرام بٹ کڑاک ہے، ایندا مقصد ہوندا ہے تھوڑی جیہا اساں وی اپݨے چہرے تے مسکراہٹ گھن آؤں، تہاکوں وی تھوڑی جیہا کھل ہاسا ݙیوں۔ اور خاص طور تے جو سارے پروگرام جیڑھے پردیس وچ ٻیٹھے ہوئے سارے دوست ہن، سعودیہ دے وچ، دبئی دے وچ، کافی سارے ملکاں دے وچ دوست سارے ٻیٹھے ہن۔ اڄ یقیناً او دوست میرے نال ناراض ہن، کیونکہ اڄ انہاں دوستاں دی کال نہیں آئی، کیونکہ ریگولر سارے کالر ہن، جیڑھے کہ مدینہ منورہ توں ساکوں کال کریندن، سارے ہر پروگرام دے ساݙے نال موجود ہوندن۔ ایویں ہی دبئی توں سارے دوست ساݙے نال محبتاں کریندن، سارے ڈی جی خان دے دوست ہن، مطلب سارے سرائیکی وسیب دے دوست جتھاں جتھاں وی ٻیٹھے ہن۔ میں ول ہک دفعہ معذرت خواہ، لالہ پاکستان ہے، اتھاں کہیں شے دا کوئی مطلب ڈسپلن کائنی۔ لائٹ آوے نہ آوے، بل ضرور آندا ہے، گیس آوے نہ آوے، بل ضرور آندا ہے۔ تہاݙے گھر کئی شے پکے نہ پکے، ٹیکس ضرور آندا ہے۔ اے تبدیلی دا نظام ہے، تبدیلی دی حکومت ہے، تبدیلی دا نظام ہے۔ تے ڳالھ ہے کہ انشاءاللہ تعالیٰ اساں کوشش کریسوں کہ اڳلے اتوار کوں اپݨے ٹائم دے مطابق پورے 9 وڄے پروگرام جیڑھا ہے اساں تہاکوں ݙکھا سکوں۔ اور آخر وچ اپݨے آئے ہوئے مہماناں دے کولوں، کیونکہ تھی سڳدا ہے کہ زندگی دا کوئی پتہ کائنی، اگر میرے کولوں یا میرے مہماناں کولوں یا ساݙی گفتگو دے درمیان کسی قسم دی کوئی ایسی ڳالھ جیڑھی تہاکوں اچھی نہ لڳی ہووے، تے اوندے واسطے وی اساں معذرت خواہ ہیں، کیونکہ ساݙا صرف اور صرف مقصد ہوندا ہے تہاکوں کھلواوݨا، ہساوݨا۔ تے مختیار بھائی، آخر تے سارے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ بس سارے کوں میرے طرفوں سلام، اللہ نال سلام۔ کوئی اپݨی ایسی خواہش ہووے جیڑھی تساں اڄ ٹی وی چینل تے ٻیٹھے وے، اڄ تہاکوں پوری دنیا ݙیہدی پئی ہے، کوئی ایسی خواہش، کوئی ایسی ڳالھ جیڑھی تساں اپݨے ناظرین نال کرݨا چاہندے ہو، کیونکہ اے ڳالھ تہاݙی قیامت تک ایویں ریکارڈ کھڑی رہسی۔ بس اللہ انہاں خوش رکھے، ساݙی دعا ہے، سدا خوش رکھے۔ جھوک تے محبتاں ملیاں، پیار ملے۔ بالکل۔ رانا صاحب، پروگرام دا ویلا بالکل ہݨ ختم تھیندا پئے، 3 منٹ باقی رہ ڳئے، آخر دے وچ، آخر والے پاسے ویندے پئے جناب۔ بالکل رضوان بھائی، میرا پیغام ہے، آپس بھائی چارہ، اتفاق، محبت دے نال رہو، لڑائی جھگڑا فساد کوئی کچھ نہیں پیا، آپس محبت نال، سلوک نال۔ جی ہاں، جی ہاں۔ ہاں بھئی بشیرا، توں آخر وچ کجھ آکھݨا چاہسیں؟ تیری تے ڳالھ دی سمجھ گھر والے نوں نہیں لڳدی تے۔ جی ہا، جی ہا۔ تے پیغام ݙے ݙتے۔ ہو ڳیا۔ ہک کم کرو۔ جی۔ ایہو دھوٻی دا پھل تاں ݙیو چا۔ جی۔ ساݙے گھر روٹی پکاوݨ والا کوئی کائنی۔ کوئی کوئی نہیں۔ اماں رڑھ ڳئی ہے۔ ایہو دھوٻی دا پھل ݙیو۔ اماں رڑھ ڳئی ہے۔ اچھا بابا، باقی سارے رڑھ ڳئے۔ اے جیڑھا سیلاب آیا، سارا تہاݙے پاسے تاں نہیں آیا؟ اچھا۔ دھوٻی دا پھل ݙیو چا۔ ݙورے دی رن ہے یا؟ او تاں اڄ آیا ہی کوئی نہیں۔ ہاں۔ او کیا پتہ چلسی؟ اونوں پتہ چلسی نہ چلسی، لیکن پتہ چل ویندا ہے۔ او صرف ناں دا ݙورا ہے۔ کم دا ݙورا نہیں۔ کم دے پورے 5 مربع زمین ایندے ناں چل ݙیسی۔ 5 مربع زمین او ایندے ناں کریسی۔ اچھا۔ ساݙی روٹی پچیسی۔ اچھا۔ تے کتھے رہنے ہیں؟ کریانے دی دکان تے آیا ٻیٹھا لڳدا کلو چینی دا گھنݨ واسطے۔ تے میڈم، آخر دے وچ تساں ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیسو اڄ؟ کیونکہ تھوڑا جیہا پروگرام لیٹ تھیا اور اے ہے کہ اساں اڳلے اتوار کوشش کریسوں کہ انشاءاللہ تعالیٰ پورے ٹائم تے اپݨا پروگرام اپݨے ناظرین کوں ݙکھا سکوں۔ آخر وچ کوئی پیغام؟ جی، کسے کوں میری کوئی ڳل پسند نہ آئی ہووے تاں میں معذرت کردی ہاں۔ تیری ڳل مینوں سمجھ نہیں آندی پئی، تے انہاں نوں کتھوں سمجھ آندی پئی سی؟ تھوڑا اچا ٻول۔ میں کہیا کسے کوں، عوام، بھیݨ بھرا سارے ٻیٹھے، میری ڳل پسند نہ آئی ہووے تاں میں معافی منگدی ہاں۔ اڄ واقعی ݙورا کونی، مزہ نہیں آندا پیا۔ ہاں جی، بالکل جی۔ جی ہاں، جی ہاں۔ کہ ہاں، پوری سنگت دے نال ہک مزہ ہوندا ہے، پوری محفل دے نال ہک مزہ ہوندا ہے ناظرین۔ تے بس کجھ ایسے، کیونکہ ہو سکدا ہے کجھ ایسی مجبوریاں ہوندین جن دی وجہ کر کے بندہ پروگرام دے وچ نہیں آ سکدا، لیکن ساݙا جیڑھا مقصد ہوندا ہے، میں ول ݙسیندا ونڄاں، پروگرام بٹ کڑاک صرف اور صرف اساں ہیں واسطے گھن کے آنے کہ تساں ساݙی انہاں ڳالھیں دے نال ہک پل دی چلو تہاکوں مسکراہٹ مل ونڄے، ہک منٹ واسطے تساں کھل ہس ٻہسو، ساکوں وی خوشی تھیسی، تہاکوں وی خوشی تھیسی۔ تے ناظرین، ایں شعر دے نال، ایں پیغام دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، اپݨا رکھیسو خیال اور ایویں ہی جھوک ٹی وی دے نال جڑے رہسو اور جھوک ٹی وی ݙیہدے رہسو۔ جھوک ٹی وی تہاݙی سپورٹ the طلبگار ہے، تہاݙے تعاون دا طلبگار ہے۔ جیویں تساں پہلے ساݙے نال محبتاں کریندے پئے وے، ساݙے نال پیار کریندے پئے وے، میں امید کریساں کہ تساں ول وی ساݙے نال اوویں پیار کریسو، اوویں محبت کریسو۔ اور ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، اور ساݙی جیویں کہ کوشش ہوندی ہے، انشاءاللہ تعالیٰ اساں تہاکوں سرائیکی وسیب دے خوبصورت لوکاں دے نال تہاݙی ملاقات کرویندے رہسوں۔ اور اتنی دیر تک اجازت ݙیسو، ول ملسوں ہک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان، شب بخیر۔ پاکستان زندہ باد۔